ہمے پیما منظم اندازے ءَ، ہمے پیما جرات ءِ گوما درا انشاءاللہ بلوچستان ءِ آواز، بلوچستان ءِ پیغام پورے دنیا ءَ سر بیتا کہ بلوچستان ءِ تہا کہ ظلم و جبر ءِ بنیاد ءَ، طاقت ءِ بنیاد ءَ، کلاشنکوف ءِ بنیاد ءَ، اسلحہ ءِ بنیاد ءَ تو بلوچ قوم ءَ را فتح کت نہ کنے، فتح کت نہ کنے۔ منی چکیانی امام ءِ چکیا گو کہ ما آزادی لوٹیں، ما ضرور آزادی لوٹیں، بلے ساریا ما کیا چے آزادی لوٹیں؟ چک دزاں چے آزادی لوٹیں، چک دزاں چے آزادی لوٹیں۔ سرزمین دزاں چے آزادی لوٹیں، قوم دزاں چے آزادی لوٹیں۔ باندا نقشہ چی بی، اے زمین دز و چک دز ہمدا موجود بی، پدا بھی مئے چکاں نہ دزاں۔ ساری آئی چک دز و زمین دز، قوم دز و قوم فروشانا چے وتی بلوچستان آزاد کنے، وتی سرزمین آزاد کنے، وتی گلی آزاد کنے، وتی ملک آزاد کنے۔ اے ڈاکواں چے، اے ظالماں چے وتی سرزمین آزاد کنے۔ اے آزادی شما سجے مئے گوما تیار ہے؟ ساتھ دے؟ ساتھ دے؟ من نعرہ جنا، نعرہ نی جواب دے۔ تئی لوگ بنے، تئی شہر بنے۔ شمئے سجیں گوارانی چکانی دست چست، برات مئے چک شمئے نہ، پت بھی دم برتگ سجیں، دست چست۔ دستا چو مکے کے ساتھ لہرا کے بتاؤ۔ تئی لوگ بنے، تئی شہر بنے۔ تحتے سرے وابا بسو۔ تحتے سرے وابا بسوز۔ پادا بلوچ، پادا بلوچ۔ لاٹھی گولی کی سرکار نہیں چلے نہیں چلے گی، نہیں چلے گی۔ لاٹھی گولی کی سرکار۔ زندہ باد سربندر گوار، زندہ باد سربندر برات، زندہ باد سربندر چک، زندہ باد، زندہ باد۔